ڇا تنهنجي خوبصورتي تي مان نظرون ڦيرايان. منهنجي زندگي ڀر جي تون ساٿي هئينء. الله سائين اهي ڪهڙا ڏينهن مون کي ڏيکاريا اٿئي. باشو ملڪ پاڙ کي گهمائيندي هئي. ابي جي نرن ڏي وٺي ويندي هئي. ان تي ويندي هيم، جنهن مهل سڪ لڳندي هئي، بابا وارن ڏي ويندي هيم. هڪڙا وٽ به آيو بابا قربان وٺو. اڙي الله سائين تون منهنجي زال کي ماري ڇڏي آ پر منهنجي موٽرسائيڪل ٻٽاري کي دفنائڻ جهڙا ڏينهن نه آئي. ماري وري زال کي آ معشوق، معنيٰ زال مري وڃي آ. ايڏا ظلم ڇو ٿو ڪري؟ اڳي هن جو سور آ، بابا رني وٺي ويندي هئي، ملڪ گهمائيندي هئي، وري مان کي ٿو مارين، ايڏا ظلم نه ڪر معشوق. مامو ڪاڏي ويو؟ او ماما. توکي ڪهڙي خبر شازيا هن مون کان ڪيترو نڀايو آ. هن ڦرن ۾، هن چورين ۾، هر مشڪل گهڙي ۾ هن مون کي ساٿ ڏيکاريو آ. پوليس کان ڀڄڻ ۾ به هن منهنجي مدد ڪئي. تو جهڙا ڊرم به هن کنيا پنهنجي وزن مٿان. اهو ته ڏک آهي، اهو ته ارمان آهي نه معشوقن تي چڙهي گهمندا هئاسي. هاڻي ته اهو ڏک رهندو سڄي زندگي. ايڏيون ٿو چميون پائي معشوق، خير ته آهي، سڄيون سڪا لاهينس ٿو پيو اڄ. هي ساسڙي جا ٽائر آهن. الاء ڏس مان ته هن جا ڏسو تيلڙيون جيڪي اٿس اهي به ڪونه ڌوتا هئا اسان جا سائين. ڌوئي ڇڏينس ها نه، تڙ ته ڪرائينس ها نه معشوق، تڙ نه ڪرايوس ائين پراڻ هلين ٿو. هڪڙو منٽ بيهه مان ڏسي وٺان ٿو هڪڙو منٽ. اي الله اي برداشت ڪونه ٿو ٿئي صدمو مون کان الله سائين. الله سائين هن کي جيئرو ڪر هن کي مار الله سائين. مان کي ته مارڻ جي ڪڍ لڳو وڃي ٿو پر هن کي تڙڙ ته ڪرائين ها نه معشوق. تڙ ته نه ڪرايوسين. پاڻي نه هڻندوسانس آخر ۾ اهو صدمو نه ڪندس. هل هلون دفنايوس هل. هل انا لله و انا اليه راجعون. او ماما ماما اڄ. بابا وڃي ئي ٿو اسان کي ڇڏي بابا. ياد اٿئي بابا توکي هڪ چڪر ڪيرايو هو تنهنجي هن ٽڪر تي ڌڪ لڳو. ياد آ بابا. هن جو موبل کڻي تنهنجي ٽڪر تي. او مون کي سمنڊ تي گهمائڻ واري. ارو بابا. ماما مون کي پيڪن ڏي به کڻي ويندي هئي نه، ملڪ گهمندا هئاسين انهي تي. مان کي ڇڏيون وڃي ٿي. بابا قبر کوٽرئي بابا. بابا به قبر کوٽري ته ٻڌايو ٿي. کوٽ بابا کوٽ. اهڙو به نه رو نه معشوق بيمار ٿي پوندي پوء ڪيئن ڪندم هي ته وڃي ٿي توکي ڪير کڻي ويندو ايڏو نه رو بيمار ٿي ويندي. آنيو با آنيو آنيو اوڪي آنيو آنيو. ها بابا هتي کوٽ بابا کوٽري ته بابا کوٽ. مان ٻه ٽي بيل چاڙهان ٿو ثواب جي خاطر. بڙي الله سائين اهڙا ڏينهن ڇو ڏيکاريئي مون کي ڙي. الله سائين منهنجي پياري موٽر سائيڪل کي مان پنهنجي هٿن سان دفن ٿو ڪيان الله سائين. هي ڪهڙا ڏينهن اچي ويا آهن، ڪهڙا مهانگائي وارا ڏينهن اچي ويا. اسان کي ڀروسو ڪونه هو جو اسان کي پنهنجي هٿن سان هن پياري کي دفنائڻو پوندو. بابا توکي ياد آ، ياد اٿئي اسان کي پوليس کان بچايو جنهن مهل تون مان چوري ڪري ڀڄائي پيا اچون. ڪڏهن رستي ۾ ڌوڪو نه ايندي بابا. بابا. ساٿ ڏيڻ واري. منهنجو بيلٽ مٿو ٿو ڦري بابا. هي بيلٽ ڇوڙ بابا. بابا بيلٽ ڇوڙ بابا. ۽ معشوق کي هاڻي دورا پوندا هاڻي بيمار ٿيندو. هي بيمار ٿي ويندو هڪ هن کي ته پوري ٿو. پري ٿي ٿورو بابا ڀاڪر پيس. بابا ڪري. هي هيڊ لائيٽ اٿس. هي اکڙيون ويچارڙيون اٿس. هي پيرڙا اٿس ساسڙي جا. ته ايڏو ڇو ٿو روئين، بيمار ٿيندين معشوق. بس ڀاڻيجا، بس ڀاڻيجا، بس. واھ واھ مان ته امان کي به هن جو منهن نه ڏيکاريو، متان امان کي اٽيڪ ٿي پئي، ڇو جو هن امان جا به ڏاڍا ڏک سهيا. امان جڏهن به ڪاوڙ ڪندي. هن کي لتون هڻندي، ڌڪا ڏئي ڪيرائيندي هيس پر ڪڇندي ڪونهي. چوندي هئي نه معشوق مان توسان گڏ آهيان، تنهنجي ڏک سک ۾ شامل آهيان. ڏاڍو مان کي گهمايائين. ڪاٿي رهي بهاولپور، پنجاب صوبو، پنجاب صوبو گهمايائين. پنجاب جو نالو نه وٺ بابا، پنجاب جو نالو نه وٺ، متان هن سان گڏ توکي به پوريان. انهن جي مهرباني ته آهي، انهن جي رضا ته آهي، جنهن جي ڪري مان پنهنجي هن سڪي لڌي گاڏي کي دفنايان ٿو. بس مان جيڪي پنجاب جي رضا اسان کي قبول ڪرڻي آ. نه بابا، چاچا شهباز شريف جي رضا آهي، باقي پنجاب سڀني جي ناهي رضا. ٻي ڳالهه ٻڌ، دفنائڻ ۾ ٿوري تڪڙ نه ڪيون، ٻڌون ٿا متان پيٽرول لهي. نه بابا نه نه، اڃا چڙهي ٿو، اڃا چڙهي ٿو. في الحال اسان هي گاڏيون دفنايون پئي ٿا، ڪجهه ڏينهن کان پوء اسان پاڻ کي به دفنائينداسين، جهڙا حالت هلن ٿا. ڏاڙ بابا ڏاڙ. بس معشوق بس، حوصلو ڪر. ملڪ ته گهمايائين ويچاري اسان کي. بس هاڻي جيڪي اڃا اسان جي حڪومت جي رضا آهي، بس هاڻي دفنايو ته حوصلو ڪر، ايڏو نه رو، بيمار ٿي ويندين. وٺ ماما، ماما بس دفنايس ماما، وٺوس. مان نٿو ڏسي سگهان ته بابا تان تون پاڻ دفنائي بابا، پوء اچجان گهر. مان آخر ۾ بس ٻه ٽي چميون ڏئي وڃان ٿو. هيڏي ٿي. هيڏي ٿي هيڏي. يلا. وڃائي ٿو بس. ٺيڪ آ بابا هلو. خوش رهجان، آباد رهجان. مٽي ۾ پاڻ کي سمهاريو پيو ويٺي هججان. مان هلائي ٿو، مان هلائي ٿو. الله خوش ڪندئي بس تون.